فيش نحوي لكم جيسبر كو فو بورتي بيان دونك اليوم جيتكم في فيديو جديده مي فافوري دو مومون دونك حكيت لكم قبل على مي فافوري دو مومون فما برشا حاجات قعدت نستعمل فيهم التوا مانيش باش نعاود نحكي عليهم دونك جوست نحط لكم الفيديو هنا تكليكيو على التصويره تخرج لكم دونك الفيديو تفرجوا فيها خاطر قعدت نستعمل في البودر دونك تاع مي لولين قعدت نستعمل في لونتيسير في فون دو تان كل ساشون كو في السيت نستعملش برشا فون دو تان جوست في لي زوكازيون دونك فوالا دونك بتيت شوية في الفيديو علاش على خاطر صورت راني فيديو مي شدني ياسر المونتاج دونك قلت نصور الفيديو هذوما اليوم بلوتو هذايا اليوم ونعمل كومونتاج في نهارها باش ما نخليكمش تستناو اكثر دونك جو في كومونسي بار مون بروميي فافوري اي سي لو دونك ماكسي دي لايت برونزر نتاع بورجواي سي بريزونت كوم سا دونك سي اون بودر Bon, c'est beau. C'est une poudre bronzante dans un maxi format qui m'a chouffou. Donc, texture en terre, elle est très très fine et soyeuse. Fait des petites nacres, il y a cette parfum de tâche, il me fait volumine en l'air. Et donc, le star me fait presque tous les jours. Quand je me dis, il faut que je me dise, je ne sais pas, mais là. تس برودي اكثر نحس كي نستعملها دونك نعمل هي ومن بعد نعمل البلوش نحس اللي البلوش تنقص لانتنسيتي نتاعو وهي تقعد اكثر وقت مي جوست نحس اللي الكولور نتاعها تولي اورانجي طريف مي بون انا ما قلقتنيش سيت لو قلت لكم اللي جو بوسيد لا تانت نيميرو 1 دونك فما خاطر دو تانت 1 و 2 دو ياسر غامق عليا خديت الاون هي بور لي بو كلير دونك فوالا مون دوزيام فافوري اي سي لو بلوش دو شي بوبي براون Voilà, donc c'est le Tawny, donc il se présente comme ça, donc le couleur monté en rose des bois. Donc qui veut dire une star me fille, Colio, me jeter déjà, car une star me fille, car tu fais tout un dida. Donc je suis une Pretty Woman, je n'ai pas Mac, j'ai moyen de moins 50%. Et voir que tu as une fois que je suis 33, enfin ça va, mais 30 ou 32. Mobile 30 ou 33 ou 32. Donc, comme les prix collent en barre d'infos, donc il est hyper pigmenté. Il y a des choix, il y a un pinceau. On va admettre l'excédent. Sinon, il y a un peu de temps. Il y a un peu de temps. Et il chèque presque toute la journée. Presque toute la journée. Et mat, ma fiche, hata, mat, ma fiche, hata, chèque. Mon troisième favori et c'est donc la palette de chez Isadora, c'est le Eye Color Bar. Donc je possède le 60 Nude Essentials, donc fait à 6 couleurs, comme des couleurs irisées, comme des couleurs mat. Et la couleur Star Malta, il y a la couleur beige idea ou la couleur les pinaba champagne irisée. Il y a donc le Star Malta à le coin interne ou le Star Malta à la paupière mobile. Par contre, la couleur mat, le Star Malta à la paupière fixe et mobile. Qu'avant de faire l'eyeliner, qui m'a ramené à Tawa. Les autres couleurs, et dès qu'on a le maquillage intérieur chargé soirée ou la charge à la page, donc femme nude, عرفت les tons nude de col, femme marron, d'ailleurs marron glacé, mat et dommazous. Voilà, donc mat et dommazous. Donc les fards ils sont hyper. Hyper pigmenté. Je bougnais sur les palettes Isadora, donc j'ai reçu quelques produits pour les tester. Donc, une marque Dea ou Akhtar Haja, je bougnais les palettes, rappelais sur le pigmenté à l'akhar. Donc voilà, un tas de favoris, donc bien que le maquillage. Ah, il y a déjà le blast. Je trouve une hâte le maquillage. Il y a une hâte à la salle, l'akhbal. دونك هذايا نتاع عسل قرقشت الكتيبة اللي في وسطها دونك حطيت فيها دي ستيكرز صغار و دي زوتوكولون اي نحط فيها المكياج دونك سي اكسترا لاستينغ نتاع لوفلي سو سون دي روج ليفر كريمو بريزونتي في باكاجينغ نتاع غلوس دونك التكستور نتاعهم هكا كريموز مي من بعد الفيني نتاعهم مات معناها ما يقعدش كي يبدا كريم الجلوس يولي مات دونك نستعمل ما نستعملوش وحده خاطر كي نستعملو وحده ما يشدنيش اكثر وقت كيما نستعملو مع لو بانسل لاين دو لا ميم مارك دونك سي ان كريون بور لي ليفر دونك il est hyper crémeux donc belli mais mat دونك حتى الواحد حتى البانسل لاين مات دونك نستعملهم مع بعضهم يشدوني مينيموم بالحق مينيموم 5 سوايع مينيموم مينيموم دونك الماركه هذه موجوده في كيسز ومش غاليين راهم لي غلوس هذوما حكيت باردون سامحوني حكيت 8000 هكاك ما يفوتوش اي فوالا اكثر حاجه نستعملها في المكياج هي لي زاي لاينر دونك مون فافوري اي سي ليكويد انك نتاع اسانس سي لا فيرسيون واتر بروف اللي سبريزونت كوم سا نستعمل مع اون باراليل نتاع فيبو دونك زوز هذوما قاعده نستعمل فيهم البيريود هذيا الكل ديجا هذيا وفي لي نتاع اسانس ou Vibo, mais fi donc voilà tenir le pinceau d'ailleurs à la fin de l'embout d'un Vibo il est sélectif donc tenir le pinceau d'ailleurs ou tenir de matière
تاع فيبو على خاطرهم ils sont très intenses زوز ما يسيلوليش وسط النهار خاطر واتر بروف ديجا ونتاع فيبو تحب له باش يتنحى معناها مش تحب انا يتنحى لي فيسا كي نعمل دي ماكياج فيسا ما يتنحى مي بالمي ما يتنحاش فيسا فيسا دونك حابين نحكي لكم عليهم زوز خاطر زوز نستعمل فيهم مع بعضهم كيما قلت لكم كمات المكياج نورمالمون كمات المكياج باش نوريكم حاجه انقذت لي حياتي على خاطر اللي هي لو بيور سكين سبوت اس او اس جيل نتاع اوريفلام هذايا سي تان جيل كي تطلع لك بوتون ولا حاجه تبدا منفوخه تحطها على البوتون مثلا الصباح فقت البوتون نحطها على البوتون من بعد وسط النهار ولا في العشيه مخر نعاود نحطها على البوتون دونك نفخ ينقص نولي ما عادش عندي لونفي باش نحي البوتون خاطر ديما عندي كلونفي باش نحي البوتون دونك من غدو كيف كيف نعاود نفس الحكايه دونك البوتون تتنحى كومبليتوم معناها الفخ نتاعها يتنحى كومبليتوم مش هي راهو هي تقعد حمرا شويه وما تتنحاش في جوست نهار ثالث تتنحى مي نهار ثاني ما تتنحاش ولا ما تتنحاش جوست كان فيخ هذاك وانا يساعدني على الاخر الفيخ يتنحى دونك يتنحى على خاطر ولي ما عادش عيني باش نبربشها دونك جو بريفير هكاكا يتنحى لي الفيخ خاطر كي نبربشها تولي بعد سيكاتريس ونولي نتمرج حاجه اخرى تاع اوريفلام دونك هذيا بروم دو كور نستعملها بعد البوش دونك فيها دي اكستريم تاع المونت والفرامبواز كما تشوفوا ريحتها بنينه ياسر على الاخر نستعملها بعد الدوش هكا نحس ان كو دو فريشور فيه حفيحه حفيحه مش نورمال عندهم ديزوت كولوني زادا ريحتهم بنينه ياسر دونك قلقتني هذيا دونك جوست فما حاجه صغيره انا قلقتني فيها اللي التكشور نتاعها ويلوز ساعات نحس رقبتي تتلبط شويه باغ كونطخ عندي واحده اخرى هذيا ما تعمليش نفس لي في هذيا بالفرامبواز وكل ما همش نفس اللي فيه بعدين ما تخليليش مثلا لحمي يتلابط شويه ولا حاجه باغ كونط خدي نحس هكا تتلابط تريف كيلكم على دونك شوريكم بلوتو دونك بروم او مينيرال نتاع مونوبري هذايا نستعملها في الليل كي تبدا الدنيا سخونه ياسر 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 نفشفش على وجهي على لحمي باغتو تلمو الدنيا تبدا سخونه ياسر نحس هكا روحي نتنعش فوالا حتى كي نبدا مثلا ما نجمتش نرقد بالسخانه ونفشفش هي النوم فيسع ما يجيني بالحق دونك في مونوبري مش غاليه 5 دينار حاجه كيما هكا ديجا انا عندي من اخر صيف عم ناول وتوا قعدت نستعمل فيها كل يوم كل يوم كل يوم صباح وليل حاسيلو ومفردتني ونعشتني من الكيكي وموري الوغ باش نحكي لكم توا على مي نوفيل بير دو ساندال كيما تشوفوا ستيل نتاعها دونك كيما تاع لي غريك قبل ولي رومان دونك خديتها من فيكتوريا كا دونك فيكتوريا كا في سيتي جميل مانزاسيس ريتو مدام اسمودي جوست ان فاس مدام اسمودي فما سينما وهي بجنب السينما هذيك ديما تجيب لي لي زارتيكل 72 قبل خديت دي ساندال عجبوني والكاليتي ياسر تعرفوني ديجا عندها الحكايه 5 سنين وشدوني توا اللي نلبس فيهم وهذو ما خديتهم فما دوري وفما نوار بون انا عجبوني دوري خاطر نوار زاد ما نجمتش حتى نقيسهم خاطر ما لقيتش البوانتور نتاعي دونك فوالا حكيت لكم عليهم خاطر قعدت نلبس فيهم ياسر وانتم عجبوكم فوالا اخر حاجه باش نحكي لكم عليها هي المسلسلات الرمضانيه دونك انا اكثر واحده نتفرج مسلسلات دار فيا بون تو فما برشا عباد يتايه عليا مي انا في الدار اكثر واحده نتفرج في المسلسلات دونك نتفرج في مسلسل تشيلو هو اختي قالت لي اللي هو متاخذ من فيلم اسمه بروبوزيشن انديسانت دونك قريت الميساج خاطر هي بعثوا لي في الميساج الاسم تاع الفيلم هذا تشيلو يمثل فيه تامر حسن هذا ممثل رائع كما هو يقول ياسر يتقن الدور تحفون على الاخر وتمثل فيها نادين نجيم وتمثل فيها يوسف الخال ان شاء الله نادين نجيم طلعت لقبها صحيح ويوسف الخال تروح تاكم تصورها متصور برشا شو ما راكم تعرفوا ممثلين هذوما يعجبوني ياسر انا والمسلسل الثاني اللي هو ليله الشك اللي مثل فيه نجيب القاضي ودرة زروق وياسر عجبوني هكا لسان اللي موجوده فيه والقصه والكل ثالث مسلسل نتفرج فيه هو الكابوس نتاع غادة عبد الرازق ياسر تحفون زاد غادة عبد الرازق مسلسلها تحفونين وديما ادوارها يعجبوني الفازة نتاعها اللي هي ولدها توفى وجيها في معناها تبدا ريقة تحلم بيه وكل ومازالت ما الحلقة نتاع اليوم ديجا اليوم باطا يعني نورمالمون مازالت ما تعرفش شكون قتل لها ولدها كل مرة تطلع حكاية حاشي وياسر تحفون والمسلسل الرابعة نورمالمون اللي هو لعبة ابليس نتاع
يوسف الشريف. دونك يوسف الشريف زاد مسلسلات وكيف كيف طياره على الاخر عامله مثل الصياد عجبني ياسر. عرفتك اللي يحط لك حكايه في مخك وبعد تطلع حكايه اخرى. لعبه ابليس دونك نتفرج فيه على ديلي موشن خاطر في يوتيوب ما نجمش نتفرج، يقول لي زان جيوغرافيك ولا حاجه فنفز كيما هكا ما نجمش نحل يعني المسلسلات الكل. ونتفرج في حق الميت ونتفرج في وش التالي ونتفرج في اولاد مفيده ما اللي حكيت لكم عليه من الاول الكل هذوكم ياسر عجبوني. دونك فوالا هذوما هما مي فافوري دو مومون. قولوا لي نتوما الساعه شنو المسلسلات اللي تتفرجوا فيهم، وقبل الناس نتفرج راني في فرفش ولا في ديلي موشن. دونك السيت هذا اسمه فرفش وديلي موشن، دونك هذوما زوج نتفرج فيهم خاطر اليوتيوب ما فهمتش بيه مسكر المسلسلات على تونس بون ما فهمتش علاش. دونك فوالا قولوا لي شنو لي برودوي نتاعكم معاش لي فافوري لي يعجبوكم في الشهر هذا ولا في اللي فاتت الكل. دونك فوالا لي في نعطيكم بوسه كبيره، وما تنساوش دو فوز ابوني على ماشين يوتيوب، فما بوتون صغيرون سابوني تكليكيو عليه توليو ابوني عندي وتجيكم نوتيفيكاسيون كي نهبط فيديو، خاطر راني نهبط فيديو على اليوتيوب قبل 24 بعد نهبطها على الفيسبوك. دونك فوالا لي في جو في بلان بلان دو بيزو اي ا تري بيانتو باي باي تشاو.